بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ سرکماش جلیل احمد بلوچ انت ءُ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت، گوں ما تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں انجینئر خالد سہیل بلوچ، نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ما بگوشاں کہ مئے شنگکاری دو تک ءَ، سے تک ءَ بلکیں شنگ ءُ تالان بوگ ءَ انت۔ اے وہد ءُ پاساں یکے ما یوٹیوب چینل ءَ بلے انوں اپلوڈ نہ بوتا، رندا اپلوڈ بیت، ما ہماہاں گوشیں کہ بزاں شما مارا سے تک ءَ گوش داشت کت کن ئے۔ یکے ما یوٹیوب چینل ءَ، قدیر واحد یوٹیوب چینل ءَ کہ آئی ءَ را شما ہوں وتی دوست ءُ دوزواہانی کرا شنگ ءُ تالان کت کن ئے، گیشاں چہ گیش چارت کت کن ئے کہ آئی ءِ واچنگ ٹائم اوشتاتا ءُ جہد بکن ئے کہ گیشاں چہ گیش بچارت ئے تانکہ مئے چینل کہ استیں مونٹنائزیشن ءِ نیمگا بروتیں، دانکہ وتی گرپت ءَ بگیتیں، گڑا ما پدا چون کت کن ئے، گڑا ما لائیو تچک ءَ تچک گوں وتی دیم ءِ گوما، گوں وتی گپانی گوما، گوں وتی اسٹوڈیو ءَ شما مارا دیست کت کن ئے تچک ءَ تچک ہما یوٹیوب چینل ءَ۔ اگاں ہردیں کہ بجلی بیتیں، ہردیں کہ انٹرنیٹ ءِ سہولت ءُ آسراتی بیتیں، گڑا مارا اپلوڈ کنگ ءِ ہچ ضرورت پشت نہ کپی، گڑا ہمے پیج سرا ایر بیتیں۔ چونکہ مونٹنائزیشن ءِ کہ نیمگا نیتیں، گڑا ما مجبوراً ریکارڈ بکنیں، پدا ایڈٹ بکنیں، نوں پدا نوں ایرش بکنیں، گڑا اے یک بلاہیں جیڑہے بوت کت کن کہ مئے واسطہ ءُ شمئے واسطہ، دوئینانی واسطہ۔ بہرحال، امید انت کہ شما چینل ءِ سبسکرائب ہم گیشاں چہ گیش کن ئے، لائک ءُ وتی کمنٹ ہم گیشاں چہ گیش دئے ءُ پدا ایشاناں وتی دوست ءُ دوزواہ ءُ وتی دزگوہاراں، وتی سنگتاں، وتی ہم مکتبانی سرا دیم دیئے کہ اے چینل ءَ بچارئے ءُ ایشی ءَ را پروموٹ بکنے، گڑا اے چینل گیشاں چہ گیش زوت وتی مونٹنائزیشن ءِ نیمگا کیتیں، گڑا آ پنکچوئل کہ بیتیں، گڑا ما لائیو وتی ہما اسٹریمنگ ءَ زرت کت کنیں دنیا ءِ کنڈ کنڈ ءَ، گڑا بہ یک وقت مئے توار دور ءُ در روگ ءِ سبب جوڑ بیتیں۔ ما بگوشاں کہ یکے وا میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ، دومی ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ۔ ءُ لہتیں روچے نہ، بلکن ما یک روچے غالباً غیر حاضر بوتگاں۔ دو روچا، جمعہ ءِ روچا ءُ زکیں روچا۔ اے دوئیں روچا ما بوتگاں کراچی ءَ کہ منی گوہارکے نادراہ بوتا، مستریں گوہار کہ نادراہ انت، ءُ شما ہم دعا بکنے کہ اللہ آئی ءَ را صحت عاملہ ءُ کاملہ نصیب بفرمائینی۔ ہمے بہانہ ءَ اجتماعی دعا ہم ما بلکنا اودا ہم سر بوتیں ءُ اودا ہم بہرہ مند بوتیں کہ دعا ہم ما لوٹے تو دعا ہم ما گون کپتیں۔ مڑدراں، مروچی 18 رجب المرجب 1445 ہجری انت ءُ جنوری ءِ ماہ ءِ 30 تاریخ 2024 ءِ سال انت ءُ روچ مروچی سے شنبے ئیگ انت۔ چو دود ءِ پدا دیوان ءِ توکا گپ ءُ رپ کنن ءَ، گپ ءُ تران کنن ءَ، ءُ آئی ءَ چہ ابید ما بگوشاں کہ شما ہم گوں ما گپ ءُ رپ ءُ گپ ءُ تران ہم کت کن ئے۔ ءُ ما کجا نمبراں، مئے دو نمبراں دو وڑ انت کہ شما گوں ما جڑت کت کن ئے۔ یکے ما ٹیلیفون نمبر 08524117779 ءِ سرا، دومی نمبر کہ شما گوانکی کلوہ دیگ لوٹے، ما بزاں وتی موبائل ءِ سرا موبائلی کلوہ کہ را دیگ لوٹے کہ آہاں ما گوانکی رنگ ءُ دروشم ءَ پہ گوانک اش کنیں ءُ شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ آئی ءِ وڑ ءُ پیم اے وڑاں کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، وتی جاگہ ءِ نام، وتی یک کسانیں دکہے ءَ پد ہما کلوہ ءِ رنگ ءُ دروشم ءَ، کلوہ باکس ءَ روئے، کلوہ ءِ لوگ ءَ روئے، کلوہ ءِ کدو ءَ روئے، گڑا اودا پد کسانیں دکہے ءَ چہ پد گڑا وتی سرجمیں کلوہ ءَ نبشتہ کن ئے ءُ کلوہ ءُ پیغام ءُ میسج ءُ ایس ایم ایس ءَ گڑا راہی بکن ات 03172446760 ءِ سرا۔ اگاں کسے ءِ کرا ہرچ ہما نمبر ہستیں، اودا اگر دیمش دم ہم وانگ بنت۔ مڑداراں، چو دود ءِ پدا کائیں دیوان ءِ بنداتی گپ ءُ رپانی نیمگا۔ گوشنت کہ زبان یک راجے ءِ واسطہ ہمے پیم المی ءُ ہژدری انت کہ یک ساہدارے ءِ واسطہ نان ءُ آپ، آئی ءَ را نان ءُ آپ مہ بیت، آ روچے نہ روچے چہ اے دگنیا ءَ آئی ءِ نام ءُ توار گار بیت۔ راج، بلکنا ما بچاراں کہ ہمے وڑا اگاں یک راجے ءَ وتی ماتی زبان مہ بیت، آ راج، راج گوشگ نہ بیت۔ آ راج یک گلامے گوشگ بیت۔ اگاں راج آجو و آزات انت، بلے آ دنیا ءِ دیما آجو گوشگ نہ بیت، پرچا کہ آئی ءَ را وتی ماتی زبان نیست۔ مرچی باندا نونیں بلوچ ہمے پیما انت کہ ما گندیں کہ آ گوشنت کہ ما بلوچ ایں، آ گوشنت کہ ما یک راجے ایں، بلے وتی ماتی زبان ءَ چہ پد منتگ ایں۔ آ وتی ماتی زبان ءَ چہ ناشنا ایں۔ آ نہ زانت کہ ماتی زبان ءَ چون نبشتہ کناں و ماتی زبان ءَ چون گپ جناں و آ نہ زانت۔ اگاں پہ درور یک روچے ما وتی سنگتی ءِ کرا خالد نشتگ اتاں، گڑا ما ہمے گپ جت کہ ہوتی بیل منی ڈاہیگیں، گپتاراں اول شاہیگیں، زیر تو مرکبے راہیگیں، گر تو زیر منی دسہتاں، من اقرارے وتی نوہتاں۔ من گوشت، تو چے سرپد بوت؟ چے لہتے سرپد بوت و لہتے نہ بوت۔ گڑا من جست کت کہ کجام سرپد بوتے، کجام نہ بوتے؟ گوشتے، ایشاں من سرپد بوتوں، ایشی نوہت ءَ من نزانیں۔ من گوشت، نوہت ءَ نزانے؟ نوہت، من بار بار وتی ریشان ءَ دست جا، بلے ہنگا سرپد نہ بوت۔ گڑا نوہت ریشا را گوشاں۔ گوشی، اچھا، ریشان ءَ گوشاں، منی ہچ ہیال اینگو نہ شتا۔ گڑا بروت ءِ بھی زگریں بلوچی ہست؟ من گو، بالکل ہستیں۔ بروت ءِ زگریں بلوچی چوٹو ءَ۔ گوشنت کہ یک بادشاہے یک جاگہے ءَ روگا ات، راہ ءَ آئی ءَ یک عالمے دیست کہ یک مزنیں درچکے ءِ چیرا پادے پیتکگ انت و زمین ءِ ہاکانی سرا نشتگ ات و کتابے وانگا ات۔ گڑا بادشاہ اوشتات و چہ ہپسا ایر کپت و ہمے عالم ءِ نزیک ءَ کہ شت و اوشتات و پہ ادب سلامے دات و درائینت ئے، تو چونیں بلاہیں عالمے ئے و زانتکارے و زانشدارے ئے و ایشانی چے پائدہ کہ تو اے ہاکانی سرا نشتگ ئے؟ گڑا عالم ءَ آئی ءِ گپ اشکتنت و پہ بچکندگے گوشت ئے کہ بادشاہ سلامت، اے ہمے علم ءِ برکت انت کہ تو اپس اوشتارینت و منی گورا اتک، منا پہ ادب سلام داتگ و منی دیما اوشتاتگ ئے۔ نوں ادا چہ زانگ بی کہ مردم وتی علم ءَ ہم دیمروی بکن۔ دگہ یک گپے کہ چندے روچ، لہتیں روچ پیش، خالد جان زانے چون بوت؟ ہندوستان ءِ ہست و ہزگاریں مگیم و مالداریں مرد مکیش امبانی ءَ ایودیا، بلکہ شما اشکتا، ایودیا ءِ رام مندر ءِ تر و تاب ءِ وہدا رام ءِ بتارا 33 سیر سہر سوگات کت۔ بلاہیں گپے۔ 33 سیر سہر سوگات کت و دگہ یک ہندو مزن زرداریں و مگیمیں ہست و ہزگاریں مردے ءَ 101 سیر سہر رام ءِ بتارا سوگات کت۔ و دلگوش کرزیں گپ اش انت کہ اے مندر ءِ 15 دروازگ پیشا ہم گوں سہراں اڈ دیگ بوتگاں۔ 15 دروازگ گوں ہالسیں سہرانی گوما تیار کنگ و جریدگ کنگ و فٹ کنگ بوتگاں۔ اے بلاہیں گپے۔ ہیر، ما گندیں کہ بازیں مگیم و ہست و ہزگاریں مردم ہم ہستاں کہ آہاں آ وتی ہما چیا کننت۔ بلے بہرحال، ما وتی اگر دین ءِ بارہ بچاریں کہ مئے مسیتانی توکا مئے دینانی ہما کہ وانینگ بنتیں، زہگ وانینگ بنتیں، اودا ما دز کمکی نہ کنیں و ہمے پیش امام کسیں جار پرینی کہ ایشاناں ضرورت منداں و ایشاناں نان و آپ و وپسگ ءِ واسطہ گندل و بستر و نپاد لوٹی، بلے ما دست نہ شہاریں۔ پرچا مارا سک توری، بلے ما ہرچی دئیں، کم ءَ چہ کم دئیں، بلے بدیئیں۔ گڑا اے یک ثوابے۔ بلے ہر وہدا ما گندیں، ما پہ پیشدارگ دئیں، بلے آ جاگہ کہ ضرورت مند خالد، ما بالکل وتی دستا مہر داریں۔ اے یک ردیں گپے اور نہ باید کہ ما اے ڈول بکنیں، بلکنا ما وتی دین اسلام ءِ توکا کہ ما بندوکاں اور ما بچاراں کہ ہما کافر، ہما مردم کہ آ وتی ہما دینا چہ چنچو مخلص انت کہ ہر یک سیر و ہست و ہزگاریں مردمے سیرانی حسابا سہر دنت۔ و اگاں ما بچاراں کہ یک تولہ سہر خالد مرچی زانے چیکاسیں؟ 2 لکھ و 15 و 20 ہزار کلدار، یک تولہ کہ سے سہر و نیم۔ آ 33 سہر و یک، 33 سیر سہر، 33 سیر سہر۔ نوں یک سیری ءِ توکا چنچو ہشت در کے، 33 سیر ءِ توکا چچو باریں سہر در کیتیں، چچو تولا در کیتیں، آئی ءِ اندازگ ءَ ما جت کت نہ کنیں۔ خدارا ما وتی دین ءِ کہ ہرچی کہ لوٹ و گزراں اور آہانی دارگ مئے گوں شمئے ذمہ واری انت۔ بلے باز افسوس بی، باز افسوس بی کہ ہما یک طبقہ، یک ٹولی کہ دزانی آ ماں اجتماع گاہ ءَ رونت، آ ماں مسیتاں رونت، آ ماں دگہ جاگہ ءَ رونت۔ گڑا خیر، سفر ءِ وہدا ما پیداگ ایں، گڑا ہمے ڈرائیور گوشی، نوں نی جمعہ ءِ نماز ءَ مردین کہ شتگاں۔ گڑا ما ہمدا جوڑے ٹالوکی چپل بوتگاں تو ما اشانا زرتگ و دیم پہ مسیت ءَ شتگ و نز نماز گپتا، نماز ونتا، پدا ما کہیں، اوہ، منی چپل گوشاں من دز مجاں۔ نوں من چپل من نہ دیتاں، گڑا پدا من سرپد بوتگوں کہ ایشاں اے ٹالوکیں چپل نہ دزتگاں۔ البتہ اے ہما مردا برتگاں کہ اے مردے شریں شوکیں چپل برگ بوتگاں۔ نوں اے مردے شریں شوکیں چپل برگ بوتگاں، نوں اے بیوار بوتا، ایشی کستے منی چپل پادا کتگاں، دیم پہ وتی لوگا شتا بوت کن کہ پدا بیاریتی، بلے من پاد و شپاد شتگاں لوگا۔ نوں اندازہ جنگ بی کہ ما وتی دین توکا اے حدا تک کسے مخلصیں و نباید کہ ما اے ڈول بکنیں۔ بلکنا ما مسیت ءِ چپلا ہما کہ مردم ءِ پاداں آئی ءَ را مہ بریں، بلکنا جوڑہ ءِ چپل بازار ءَ بزوریں، آئی ءِ نیاد چنچکیں، آئی ءِ حیثیت چنچکیں، 100 کلدار، 200 کلدار، 300 کلدار، گیش چدو باد نہ بی۔ ہمیشی ءَ بزوریں، سلیپر کہ ما گوشیں، ایشاں ما بیاریں مسیت ءَ ایر بکنیں کہ مسیتی ءِ ضرورت مندے، بلکنا کسانیں نبشتہ بکنیں کہ چپل براہ وضو۔ نوں ایشان ما ایر بکنیں دانکہ یکے دز نمازے بگیپت و یک کارگشادی بہ بیتیں۔ اے ہر کس کہ ایشان پادا کنت و وضو کنت و دز نماز گی، خالد جان، یقین بہ خدا، آ کسیں ثواب آئے حقداریں۔ نوں آ کروڑانی، لکانی، ہربانی، کربانی حسابا کسیں کچ و کساسا گیش کمائی کنگا۔ چون وشیں کمائی یے، چون شریں چیزے۔ بہرحال، مرچی ما اے بابت ءَ گپ و تران کت۔ شما اگاں جڑگ لوٹ ات، یک رندے پدا کہ مئے گوشداروک انت لمیٹڈ، عبدالرشید ڈھنڈاری کہ لال جان مراد ءِ بازار ءَ گنت، تو ہمے دابا بانکی سنگینی گوہار شمع مسکین کہ جلیل ءِ بازار ءَ گنت، بزاں آپسر ءَ گنت۔ و ہمے دابا ما بگوشیں کہ جنید نور شاہی تمپی، ما شاہی تمپے گیں، شاہی تمپے بزاں اکبر میاں ءِ بازار ءَ گنت۔ و زور بازار ءِ نندوکیں مردم منی ہیالا ریڈیو ءِ کاران انت کہ آئی ءِ نام ءَ من بگراں، بلے پدا ہم بزاں منی بازار ءِ گیں، بزاں من زور بازار ءِ گیں، منی بازار ءِ گیں، من زور بازار نہ، بلے بزاں پدا وتی بازار کتگ گوں، پرچہ کہ من اودا سیاد و سیاہال است۔ نوں ہمے دابا ما بگوشاں کہ اے مارا گوش داراں، و مستری سرور انت، عمیر ءِ بازار ءِ گیں، جسک ءِ گیں، و ہمے دابا مارا دگہ کئے گوش داریتیں، سنگینی گوہار بانک نازش گوش داریتیں، و حیدر علی مارا گوش داریتیں، عزیز ڈولی کہ سوال محمد ءِ بازار ءِ گیں، بزاں شیخانی بازار ءِ گیں، و مارا یات کنت ہمے دابا دگہ کئے ماسٹر عبداللطیف دشتی کہ ادیب دشتی ءِ بازار ءِ گیں۔ اے کلانا ما وتی دیوان ءِ توکا دعوت دیں، اے کلانا ما وتی دیوان ءِ توکا لوٹ کنیں کہ مرچی بنگپ و سرحال ءِ سرا گپ بجناں کہ یک ہندوے چنچو مخلصیں و یک مسلمانے پرچہ انچو مخلص نہ انت پہ وتی ربا، پہ وتی قرآنا، پہ وتی دینا، پہ وتی دین اسلاما۔ گوشداریں پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مہرداراں، انچو کہ ما گپ جنگا اتاں کہ مقصد دگہ دری ہما قوم استاں، کافر استاں کہ آ وتی دین ءِ معاملاتاں چچو مخلص انت، بلے ما اے گپ ءَ ہم رد گوشت نہ کنیں کہ دین اسلام ءِ توکا ہم خالد انچو بوگا انت۔ ہمک سال میلادی 2023 ءَ بزاں کہ بوتا، او یا کہ 2024 ءَ کہ بیتیں یا 2025 ءَ کہ بیتیں، گڑا بزاں 2023 ءِ ہما میلادی ءَ مکہ ءَ ہدا ءِ لوگ ءِ چادر 120 سیر سہرا گوں اڑ دیگ بیتیں۔ او ہمک سال اے چادر ءِ واسطہ ہمینقدر سہر پکار بیتیں کہ کعبہ ءِ دروازگ ءِ اڑ دیگ ءِ واسطہ 280 سیر زگریں، 280 سیر زگریں سہر کارمرز کنگ بوتگ۔ او اگاں ما بچاراں کہ ویٹیکن ءِ کیتھولک یک چرچے ءِ ہما کرا ایریں سہرانی مالیت 2 کرب کلدار ءَ گیشتریگ انت۔ بزاں ویٹیکن ءِ کیتھولک چرچے کہ اودا استیں عیسائیانی کہ اودا ایریں سہرانی مالیت 2 کرب کلدار ءَ چہ گیشتریگ انت۔ و اپسوز ءِ گپ ایش انت کہ دنیا ءَ ہمک روچ 80 کروڑ مردم نیزگاری ءِ سوب ءَ ہمشام ءَ وپس انت و ہمک سال 31 لکھ چک شد ءِ دپار ءِ ہرجان بنت و مرنت۔ ما ٹھیک ایں، ما ہست و ازگار ایں، بلے دومی نیمگ ءَ ما بچاریں کہ ہما چک کہ شد ءِ سبب ءَ بیران بوگ ءَ انت، بیماری یا نادراہی ءِ آماچ بوگ ءَ انت، گڑا اے ردیں گپے۔ یک ٹیلیفون جوڑتگ ات، ٹیلیفون سست و شت، بہرحال ما آئی ءَ را اسٹے ٹیون کت، بلے ٹیلیفون برے برے سدنت و رونت، بلے امیدیں کہ پدا مارا ٹیلیفون کننت و پدا گوں ما جوڑگ ءِ جہد ءَ کننت۔ مئے بازیں گوشداروک انت، عبدالباقی جاپان ہم مارا گوشداری ماں تعلیمی چوک ءَ چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کھٹک جی، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈن ءِ سرا گوں تو ہم تران۔ جی، عبدالرشید ڈنڈاری، انو ریڈیو ءِ توار شمئے کرا ساپ پیداگیں؟ جی، بالکل، انچو ساپ سلا پیداگیں، تو ہمے سر من تو دیم پہ دیم ءَ نوں گپ تران کنگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ من گنداں کہ واجہ حمید شاکر گوشی، مئے ریڈیو کپ ایں، بزاں کپ ایں تو برتے تو ریڈیو تو کما کتا۔ ریڈیو کپ ایں؟ گوشی پورا کستریں۔ گڑا تو ضرور تو ما کو تو ریڈیو تو کا۔ وہ تو آ وقت منی نہیں آتا، مئے سرا آواز بالکل ہچ نہ اتکا۔ ہاں۔ بلے لہتے ٹائم آواز مئے سائیڈ سک باز صاف تے باز انچو جی، صاف سر جی، لگے کہ جی، جی، خالد صاحب، خالد صاحب جہد ستا کرزاں کہ آئی را میزان کنت و آئی طرز و طریقہ زانت و پرچہ کہ ڈیوٹی انو ہمائی گاں۔ بہرحال ما سلوٹ کنیں وتی انجینئراں، بشمول خالدہ کہ آ جہد کنن کہ آواز صاف و سلہی ءَ بیت و شمئے گوشاں سر بہ بی۔ گڑا اے مئے خالد جان مئے کامیابی ایں۔ ایشی ءَ ما ایگزیکٹو فیل کنیں، ایشی ءَ ما وشی فیل کنیں۔ انچو مارا سما بی کہ ما وتی چکاس پاس کت۔ بزاں ما چکاس ءَ کہ نشتگوں، ما اے دات و ما ایشی ءَ را پاس کت کہ شمئے نیمگا چہ رسپانس کیت ایں کہ آواز سلہی ءَ پیداگیں مئے کرا، پرچہ کہ زنگ و شکایت باز دیراں بوتگ، شمئے نیمگا آواز نیتکا۔ تو وت ہمے گپا گوشتہ کہ مئے کرا نیوزانی آواز نیتیں، ما لوٹیں کہ نیوز ہم بشکنیں، انو تقریباً نیوز انت تو سلہی ءَ گوشدارگ ءَ۔ جی ہاں، بالکل۔ قدیر جان، پیشا آوے، یک ٹائم بوتا، 5 بجہ بالکل ترا پروگرام ہے کہ سمجھا بھی نہیں تھا کہ چی نیوز ہے۔ نو شر۔ نیوزانی آواز انچی شور مانی تا، انو بلے انچو صاف سلہ ہے تو ہمیں تو سمجھ کے تو ایک میموری ہے تو کایا گوشدارگ ءَ۔ جی، ماشاءاللہ، نظر نہ لگا۔ ناظرین بلے وت کرے تو۔ نہ، ما وہ نہ گوشاں، تو گوشگا من چیز زانی صاف حساب نہ۔ تو بلے کہ یہ گوشے صاف بلے، بلے نظر بھی بلے۔ نہ، نہ، آ، یہ ما جستا کنے، بلے نظر شما کنے، اور نظر ملگا منی ریڈیو وا۔ ہمیں وڑی سوتے سے نظر ملگا منی دوست چوشی نا، کجا ہمیں؟ پر نظر ملگا۔ بہرحال خیر، آئی بل آئی ءَ بزور ایشی ءَ کہ ما گپ ءُ تران کنگ ءَ ایں یا بگر ایشی ءَ کہ ما بچاراں کہ غیر قوم ہم وتی دین ءِ معاملات ءَ کہ استیں باز سنجیدہ ہاں و ہمے دابا اسلامک پوائنٹ ءَ ہم ما بچاراں کہ خانہ کعبہ مکہ المکرمہ کہ سیریں ملکے، سعودی عرب، آودے ذریعہ کہ استیں ہما تیل انت و آئی کہ آبادیں ملکے، اللہ آئی ءَ گیشتر آباد بکاں، مئے ملک ءَ را ہم آباد بکن گوں۔ بہرحال ما اے گپ ءَ گوشیں کہ بلے مئے آبادیں مردمانی کرا اگاں نرو، انو یقین بزاں یک بلکے ءَ منا دزدا۔ گوشی منا برگوں، اگاں تو منا ڈاکٹر مالک ءِ لوگا برے و شرتریں، بلے منا اگاں نہ برے گڑا منا روڈ ءِ سرا ایر کن۔ من گوشت کہ تو ڈاکٹر مالک ءِ لوگا چیا روئے؟ گوشی انو اوٹ بوگا ہاں، ما پنڈ و ونڈی ءَ رویں۔ گڑا من گوشت کہ تو زاناں انو کجا بوتگ؟ ایشی من انو پلانی ءِ لوگا بوتگوں۔ بلائیں مردمے نامے گپت، آئی ءِ نام ءَ نہ گراں۔ گڑا ترا زر مر داتی، مدد تو کمک کو؟ گوشی اناں۔ گوشتی ما وت کائیں، نشتا، نشتا، کوناتا، منا 200 کلدارے داتا۔ ما وتی دوئیں سدانی واسطہ ما روگ ءَ شرمندہ بوتگوں کہ ما 1000 کلدار باڑو کتا، کرو کتا، اتکگوں، منی زر داتگیں 200 کلدار۔ بچار نوں ما یک سیاسی پارٹیاں یا کہ است و ازگاریں مردماں کہ ما ووٹ لوٹیں، ووٹ پنڈیں یا ووٹ لوٹیں، یا ما مہلوکانی ووٹانی سرا کامیاب بیں، بلے غریب و نیزگارے روتیں، ما آئی ءَ را دست کمکی نہ کنیں۔ یقین بزاں ہمے مرد کہ سیاستدان ایں، عبدالرشید ڈنڈاری، ایشی ءِ لوگا مرچی اگر یک بلاہیں مردمے برو نا، سیریں بادشاہے برو یا آصف زرداری بروتیں یا نواز شریف بروتیں یا دومی سیمی مردم بروتیں نوٹیبل، گڑا آئی ءِ واسطہ 2 کروڑ روپی خرچ کنگا چک و پد نہ بی۔ افسوس ءِ مقام نہ؟ بالکل قدیر جان، استیں اے وڑیں چیز تو وت بچار کہ مئے ملک ءَ استیں چونیں ادا ہمے مسلمان ہست بلے اسلام ادا نی نا، بلے اسلام ہستیں تو مسلمان نیستیں، انچی آ ادا ہستیں او مسلمان نی اسلام ہستیں۔ بلے۔ اسلام ترا ادا سزا آ مئے علاقہ مئے ملک ءِ توکا نیستا۔ بلے۔ اگاں انوں تو اللہ ءِ راہ ءَ اگاں تو یک چیزے تو اعلان بکن کہ انوں اللہ ءِ راہ ءَ اے کار بوت، کستی نزدیک ءَ تو گوش مرچی پلانی محفل ایں، ہمینچو مردم رسی تو ہمینچو زر ہست ایں، ای سر زرشان کنگی کہ تئی یاد و گمان ءَ چست نہ کہ انچو زر چی ایشی سر زرتا۔ بلے تو کہ نوں اللہ ءِ نام ءَ یک بوئے مرچی قرآن شریف ءِ وانگ بوئے یا بیان بوئے مولوی صاحب ءِ یا اودا است چندہ ءِ ضرورت ایں یا مدد ءِ ضرورت ایں، کس ترا سین نہ داں۔ نہ داں۔ گڑا زر 50 یا 20 ءَ جی، دست ءَ جی، برگا۔ جی، بالکل۔ بچہ ٹھیک ایں، ما عبدالرشید ڈنڈاری من نگوشیں، چہ 50 کلدار بداں، بلے بداں، تسلسل ءَ جاری بکن۔ منی گشاد یا خالدی گشاد اگاں 1000 کلدار ایں، ما 1000 کلدار اگر یکے را دات کت کنیں، یقین بزاں اے تئی چکانی واسطہ ہیراں۔ او ما سہبے اتکگاں 4:30 ءَ۔ یقین بزاں سوزوکی والا ءَ منا گوشتا، ما گوشتا چچو زر، حالانکہ دیگ کیا چے کتا، من نشتوں غلطی سرا، گڑا منی یا سنگتے یا پدا ما ریڈیو ہمکار بوتگیں زمانگے میں آرٹسٹ بوتا۔ گڑا ایشی ءَ گوشت کہ قدیر صاحب گونی و قدیر صاحب بار ایر کن۔ گڑا من گو زر چچو بوتاں، گوشی پلانی ءَ گوشتا زرانی بل، قدیر زراں بل۔ من گو نا پدا بھی ما وتی زراں وت دئیں، آئی ءَ گوشت آئی ءَ یلہ دے، آئی لوکا من دور ترتاں۔ گڑا 4:30 ءَ 5 بجے قریب ءَ گڑا من گوشت کہ تر چچو بدیں؟ گوشی ہرچی دیئے بدے، 800 دیئے، 1000 دیئے۔ من چست کت و 1000 کلدار دات۔ من زانت کہ انچو زر نہ آئی ءَ، پرچا کہ اے تعلیمی چوکا چی منی لوگ ءِ راہ دگ ءِ خالد 3 منٹ ءِ راہ ایں۔ 3 منٹ ءِ راہ ایں کہ منی جند ءِ بازار ایں۔ بلے اے مرد ءَ منا 1000 کلدار گپت، من پہ خوشی داتاں، بلے من زاناں چے گوشت کہ اللہ من زانگا اوں، ایشی ءِ حق انچو نہ ایں، ناجائز کنگا ایں، بلے اے منی چکانی صدقہ ایں۔ بلے اگر تو ہمے اگر اللہ ءِ راہ ءَ کہ بلوٹیں تو اگر وتی اگر بالکل من بالکل، مجبور ہوتی زر بالکل، بالکل، بالکل من داتگ ات پہ اے ہاترگی من داتگ ات۔ بلے اللہ ءِ رضا ءَ کس اس دئیگ ءَ تیار نہ ایں۔ تیار نہ ایں۔ کہ وڑ کہ اللہ ہاں، ہاں۔ مدد کنگی ایں مردم ءَ۔ جی ہاں۔ باید ادا جی ہاں۔ مسلمان چو اخبار بیتا، مسیت ءَ تو باید چندہ ءِ جار جنگ ممکن۔ بلے ہر چوشیں جمعہ اب نہ ایں کہ اودا ملا است چندہ ءِ جار نہ جنگ کہ میں مسجد ءَ تو چیزے ضرورت ہے۔ نہ، مسجد ءَ را بچے چی، ما یہ گپے کلیئر، عبدالرشید ڈنڈاری، عبدالرشید ڈنڈاری، من یہ گپا کلیئر کنگ لوٹیں کہ مسیت ءَ را، اللہ ءِ لوگ ءَ را، اللہ ءَ را ہچ چیزے ضرورت نہیں۔ آئی ءِ لوگ ہستیں پہ عبادت ءِ واسطہ، اے منا و ترا، منی و تئی ضرورتاں کہ من گوشی منی پیشانی ہاکاں میلا مبی۔ خالد انچوشیں نا، من گوشی منا کسے سارتیں آپ برسی، منی و تئی لوٹ گزراں۔ اے من تو اللہ دیگا نہ نے، بلکن اللہ گوشی من ہچ۔ ایشی چی علاوہ، ایشی چی علاوہ اللہ تبارک و تعالی گوشی، اللہ، جی ہاں۔ جی۔ ہاں۔ جی، جی۔ جی۔ بالکل۔ بالکل۔ چارمی ہستے، ہمے دہکا پکشی بدا، ادا دگہ چندہ کنگ ءِ ضرورت ہی نہ پڑی۔ یک روچے، بالکل، چندہ کنگ ءِ ضرورت ہم پشت نہ کپیت۔ نہ پڑیت نہ پشت نہ کپیت۔ چی بیت؟ پڑیت یا نہ کپیت؟ پشت نہ کپیت۔ نہ، نہ، ما کلیئر کنیں۔ ما کلیئر کنیں تاکہ ریڈیو کار بھی ہمیشی نا، لفظانا کسیں، مردمانا کسیں کلیئر کنگ۔ منی مقصد اے نہ کہ من ترا شہرت کنگا ہاں، من ترا فشل کنگا ہاں، بلکہ من تئی اصلاح کنگا ہاں اور ہمیں چیز بالکل، باز زبردست۔ جی ہاں، پش نہ کپیت۔ نو من دومی نیمگا اے گپا بجنیں کہ اللہ تبارک و تعالی مولانا ہی کسے وائز کنگا خالد گوشی اللہ تبارک و تعالی اے ڈولیں دیوکاں کہ مسیتانا لکانی حسابا زر دیاں، آئی ءَ را ہوں اللہ گوشی من جست کنیں قیامت روچا۔ چے جستے کنیں کہ تو وتی کش ءِ ہمساہگ ءِ حال گپتا کہ آ گژنگیں مسیت ءَ را 2 لکھ روپی زر ءِ ضرورت نہ بوتا، آئی ءِ ذمہ داری منی ایں۔ آئی ءَ را ذمہ داری تئی نہ ایں۔ تو وتی، تئی ذمہ داری اول سرا تئی کش ءِ ہمساہگ ئیگ ایں، تئی جند ءِ مات ئیگ ایں۔ اگن تو اسلام کہ استیں جنگ لوٹی، اسلام کہ استیں عبادت لوٹی، بلے دومی نیمگا تئی مات نادراہیں بیمار ایں، ترا کہ استیں نماز ءَ روئے کہ منا ثواب برسی، اللہ گوشی من ترا ایشی جستا کنیں۔ اولی سرا وتی مات ءِ ہزمت ءَ بکن۔ بچا چونیں انصاف ءِ دینے، چونیں یک شریں دینے۔ اے باز مردم پہ پیش دارگ مسیت ءَ رداں کہ بے پلانی ءَ کسے مسیت ءَ را چار اے سی دادا، یار چے ضرورت ایں اے سی ءِ مسجد ءَ؟ ہچ ضرورت پچ نہ کپتا۔ تو چی ضرورت ہستیں؟ بالکل، واجہ قدیر جان، اگاں یک مردمے مدد کمک کنگ ہم درست چہ ساری آرا ہستے، انچو کنا بڈول کنا، آئی فوٹو ءَ کشنا، آئی چیزا کنا، نو آرا ہمے چیزا دے کہ ما ایسے کہ بزاں کہ پلانی پلانی را انچو ہستے امداد آتا با۔ جی۔ اگر اللہ رضا بدے تو کس سرپد نہ بی، تو اے دست دا، دست ہم بھی سرپد نہ بی کہ ترا چودا چون آئی مدد و کمک کو، کجا وڑا آئی کجا رنگ ات کہ ہما مردم پجارگ نہ بی کہ کے منی مدد و کمک کتا۔ جی، لکھ ادا وڑ مسلمان پر گندگا نہ ایت۔ گندگا نہ ایت۔ لکھ ہزار وار منت وار، انچو سما بی کہ تو نہ گوشے من ترا یلہ بیدیں، ما ہم نہ گوشے کہ ترا یلہ بیدیں، بلے تو گیشتر گوشے کہ منی مرچی فون پیکیج ہے۔ گندے نا؟ آؤ، اے بس بکنا، چپڑ چپڑ مکنا۔ لکھ ہزار وار منت وار تھی۔ جی۔ خالدی نیمگا چی، وعلیکم السلام۔ سلامت باتے، آہگے گما جوڑگے۔ عبدالرشید ڈنڈاری باز سرپدی مردمے، باز جوانیں گپ جنت و باز شریں چہر و شبین داریں مردمے۔ اور یقیناً انچوشیں، اگاں ما بچاریں کہ یک مسیتے ءَ چہ گیشتر خالد یک انسانی زندگی گیشتر اہمیت داری۔ ٹھیک ہے، من نہ گوشاں مسیت ءَ مدے، من نہ گوشاں کہ آسراتی مہ بیتیں، بلے من سرپد باں کہ مسیت ءَ سارتیں آپ ءَ چہ ساری و ہما نیست و نیزگاریں غریب ءَ را سارتیں آپے بدے۔ ایشی ءَ اے اللہ ءَ گیشتر دوستر بیتیں، پرچہ کہ آ مسیت ءَ عام و خاص کیتیں، عام و عامیں مردم کاہنتیں۔ و ما یک روچے عجب حیران بوتوں خالد، یک غریبی ءَ ترماسے گونا، یک مسیتی ءَ چہ سارتیں آپ، کسانوکیں ترماسوکے، زیادہ زیادہ 3 لیٹر آپ بداری بمشکل۔ 3 لیٹر آپ سے بوتل ہے نا، ہمیں کہ مزورن نے، گڑا ہمینچکیں ترماسوکے گونے بزگا، اے مسیت ءَ کہ استیں آپ زرتا گو ایشی ءَ رندا یکے کپتا۔ اللہ والا من نگوشاں آ کسے مؤذن بوتا یا پیش امام بوتا یا ہمود مقتدی بوتا، اللہ والا۔ آپ ایمان ایشی ءَ رندا کپتا۔ گوشی، منی مات تستا، منا یکے سوج داتا سارتیں آپے بیا بجاں۔ من اے آپ زرتگاں، منا خدائے دوشی زانا تو نگندے دگہ جاگہ زانا آپ نیستیں۔ نوں منا باز افسوس بو اے مردا چے۔ من یک برے گو کہ اوشتاں من ایشرا ہمینچو ہکل کناں، پدا من چاریں چماں چہ عمرا ہم مستریں۔ نوں عمرا چہ مستریں مردمے بے عزت کنگ گوشگ ہم ردیں۔ بلے خدا را اے ڈول مکنے، اگہ شما چماں چہ مسترے، برحال اے ڈول مکنے، آپ ایمان ہے، بلکنا آئی را دو انچو بدیے، آ چہ مسیت ءَ چہ زورگا ہیں، بلی زورگا ہیں، اگاں تی لوگا چہ زورگا ہیں، بلی زورگا ہیں، پرچہ کہ آپ دزی نبی خالد۔ اے فکٹنگ گپے۔ آپ دزی بوت نہ کن۔ تو آپا بدزے بی، آ تئی حقا دزی زمرہا شامل نہ بی، بلکنا ہمے آپا کہ تو دزگا ئے، اے زمرہ ہستیں کہ تو دزگا ئے تے، اے دزی ہستیں، بلے اے دزی ءِ جاگہا ہما مردمے کہ آپ دزگ بوگیں، آئی را گیشتر جست بی، اللہ تبارک و تعالی آئی را گیشتر جست کن کہ تو پرچا آئی ءِ آپ ءِ جست نہ کتا کہ آپ مجبور بوتا تی آپا بدزے۔ تو باید اشیں کہ آئی را جست بکتیں۔ خیر، گپ باز باں۔ جنید نور شاہی تمپی یقیناً مارا گوش دارگا انت، او عبدالباقی جاپان ہم مارا گوش دارگا انت، عزیز ڈولی ہم مارا گوش دارگا انت، او ما گلزار شاد ہم مارا گوش دارگا انت، حیدر ہم مارا گوش دارگا انت۔ بلے رویں اے ساعت دمانا یک پربندی نیمگا گوں اے گپا کہ ہر پراہاں لیٹاں دوبر و ہالیٹ نہ کنت۔ ہر پراہاں لیٹاں کہ دوبر ہالیٹ نہ کنت، بزاں ہر کس زانتکار و پوہ انت و یکیں ردیا دوار ہما یکیں جاگہا ہچ کس نہ کنت۔ ہر پراہاں لیٹاں کہ دوبر ہالیٹ نہ کنت۔ میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاداریں گوشداروک شاہ جان داؤدی توتی لسان ءِ گشندہ کہ باز وش گوشی، زیبا گوشی و شر گوشیت۔ مڑادار شاہ جان ءِ بارہ ءَ یک گپے کہ گوستگیں لہتیں وہدانی گپیں کہ آ دبئی ءَ پروگرام کنت و دیم پہ کراچی ءَ کیتیں، لوٹ ماریں مردم آئی ءَ را لوٹنت۔ گڑا اے گندی یک بلوچے گوشی، او بھائی شاہ جان بھائی، شاہ جان بھائی، تو یار اتکگے، بیا بھائی، منا ٹیکسی گوں، من ترا وتی ٹیکسی سرا براں۔ شاہ جان گڑا بے وہد بی، گڑا کیت انگو، گڑا ایشی ءَ را ٹیکسی ءِ توکا شاہ جان ءِ سوتاں ہم پر کن، توتی لسان ءِ آوازاں ہم گوش دارے۔ شاہ جان گوشی منی شیدائی۔ گڑا شاہ جان کہ لوگ کاہاں گوشی، لوگ ءَ چہ ساری تو برے داں اے ہوٹل ءَ چاہے وریں۔ تو گندے منی چاہ ءَ نہ ورے نا، گڑا بزاں من چی بہ شاہ جان باز الا بہانہ، الا بہانہ، ہچ چی نہ بی، گوشی گڑا من گوں تو زہراں۔ گڑا ایشی ءَ را چاہ ءَ کہ داں، چاہ ءِ توکا نشئی ساز سامان مان کن۔ شاہ جان پدا چاری من پہلی ءِ چیرا کپتگوں، درستیں جیب ءِ سامان گوں ہمراہ زر و کلدار و ٹیکی و سوگاتاں ہچی نے گوں گورے پشکا۔ نو اے ڈول بی دز و ڈونگ ہم ہستاں۔ بلے چونکہ ما گپا اتاں کہ ہر تا نہ سریت و نہ چریت۔ بزاں اے پد نبودیں عادت و ہیل ءِ باروا گوشگ بیتیں کہ ہر کہ چراگ و کاہ ءَ گندیت، گڑا گل ءَ بال بیت و گڑا گل ءَ چی سریت۔ و ہمے وڑا بازیں مردم گل یا غم ءِ وہدا انچیں کسانیں عادت و ہیل نشان دینت کہ آ گپ نہ بیت۔ نادراہ منی دراہی دروگے، نوں گوں زندا مئے سلاہی دروگے۔ مراد علی مہر۔ نادراہ منی دراہی دروگے، نوں گوں زندا مئے سلاہی دروگے۔ مارا نادین ء ودار پرمائے، تئی آہگ تئی دراہی دروگے۔ مچکدگ ستک مرادانی منی۔ مچکدگ ستک مرادانی منی، امبراں رنگ ء گواہی دروگے۔ تو وتی زور ء بچکاس گوں منا۔ تو وتی زور ء بچکاس گوں منا، منی گاری و تباہی دروگے، نادراہ منی دراہی دروگے۔ شہر ء کلمانٹیں بشانگ بستگ۔ شہر ء کلمانٹیں بشانگ بستگ، گوں تو مئے سور و نکاہی دروگے، مرگ شنگینی تئی بالاد ء مراد۔ مراد علی مہر۔ مرگ شنگینی تئی بالاد ء مراد، گوں جانل ء مہر ء دگائی دروگے۔ او ہر روچ تو نوکیں دردے دل ء زور پر کنے۔ ہر روچ تو نوکیں دردے دل ء زور پر کنے، اوشتے ندارگ ء منی چارے تو کر کنے۔ ہمے ہاترا ما بستگ زبان گوں کتگ وتا۔ گپے نہ بیت تو مپت ء ہدا مارا شر کنے۔ چو احمقیں مرید ء وتی جان من داگ دات۔ ٹپاں منی بیا آزگیں درمان پر کنے۔ من زہر دات ء کشتگاں واہگ دل ء وتی۔ ارواہ چہ باتن ء کدی باریں سفر کنے۔ او حیران ء چو چیا منی دشتار و تو نئے۔ حیران ء چو چیا منی دشتار و تو نئے۔ گندے منا تچے وتی لوگا ددر کنے۔ اللہ ء دیم ء گریتگ و ہر شپ من لوٹتگ۔ باریں کدی منی و دعا تو اثر کنے۔ دل گریت و بزگ انت پہ نہ سہڑیت جانلا۔ چیزے نہ انت پر تو چیا انچو گر کنے۔ چمے دروک مکپتیں مرادا کدی منی۔ اللہ نگہداری۔ چمے دروک مکپتیں مرادا کدی منی۔ ہر روچ گوں دزگوہاراں تو انچیں ہبر کنے۔ مڑداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ء توار دیوان ء گڈی بہر ء، نا شمئے کلو، نا شمئے میسج، نا شمئے توار، نا شمئے گوانک و ٹیلیفون نیاتکاں، ایوکا اتکگ ات عبدالرشید ڈنڈاری کہ آئی ء باز جوانیں چہر و شبین داریں گپ جتگ ات، انچو کہ من گوشگا اتاں کہ بازیں دینانی توکا اے گپ ہم پرینگ بیتیں کہ ایودھیا مندرا کہ استیں بلاہیں کمکی بی، 33 سیر سہر و ہمے دابا خانہ کعبہ مکۃ المکرمہ ء 280 سیر سہر واقعی دیگ بیتیں و مسیت و مسجداں ہم مدد و کمک کنگ بیتیں، بلے ما نچاراں کہ مئے کشے ہمسائگ، مئے چنچو مردم، چنچو بلکنا ہما گوگائیں زہگ انت کہ آ بے وردنی ء بیران بوگ ء انت۔ نباید کہ ما منی کشے ہمساہگ بے وردنی ء سببا، پہ نہ گولی ء سببا آ بیران بہ بیت و ہاکے ہرجان بہ بیت، بلکنا ایشی ء جست منا ترا رب کنت، منا ترا رب نہ گوشی، مسیت ء را ایئر کنڈیشن بدے یا فریج بدے، گوشی انسانیت ء قدرا بکن، انسانیت ء را زندگ بکن۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ء گنجی رحمتانی ساہگا باتے۔ گوں اے پربندا دیوان ء گڈی، اللہ ء باہوٹ باتے۔